بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیسے دوستو؟ امید کرتا ہوں میرے تمام بھائی خیریت سے ہوں گے اور خوش ہوں گے۔ دوستو، میں ہوں آپ کا بھائی سید عابد علی شاہ، تے تساں ویکھ رہے ہیں میرا یوٹیوب چینل عابد علی ٹی وی حاصل پور۔ دوستو، اڄ منگل دا دن ہے تے منگل دا دن حاصل پور ٻکرا منڈی لڳدی ہے تے اڄ اسی ماشاءاللہ حاصل پور ٻکرا منڈی دے وچوں چھ ٻکراں دی لاٹ خریدی ہے تے بالکل ہی مناسب ریٹاں دے وچ ہن پئے۔ تہانوں کلا کلا جانور چیک کراواں گے، ویڈیو اینڈ تک ویکھݨی ہے۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے میری چھوٹی جہی گزارش ہے، جنہاں دوستاں نے میرے چینل عابد علی ٹی وی حاصل پور نوں سبسکرائب نہیں کیتا، برائے مہربانی میرے چینل سبسکرائب کرو تے ویڈیو لائک کرو، نال ہی گھنٹی دے بٹن دبا دیو تاکہ اس طرح دی ہر نویں ویڈیو تہاݙے تک بآسانی پہنچدی رہے۔ دوستو، اے پہلے نمبر تے جانور چیک کرو، ماشاءاللہ وائٹ مکھی چینا، لمے کن، ماشاءاللہ چپٹے سنڳاں دے وچ پیا، سفید اکھاں دے وچ۔ اے دیکھو جناب، لانگ لیگ، موٹی لیگ دا جانور ہے، عمر تقریباً ایہدی 9.5 توں 10 مہینے دی عمر ہے پئی۔ اے دیکھو جناب، ماشاءاللہ قربانی تے پیور ݙندے ہوسن۔ اے دیکھو جناب، لانگ لیگ تے موٹی لیگ دے جانور تے ماشاءاللہ کلر والے جانور ہن۔ پہلے نمبر تے آ ڳیا ہے۔ تہانوں دوسرے نمبر تے جانور چیک کرینے تے ویڈیو اینڈ تک ویکھݨی تے اڄ کل بالکل ہی مناسب ریٹاں دے وچ جانور لے کے آئے ہیں۔ دوستو، اے دوسرے نمبر تے جانور آ ڳیا ماشاءاللہ، لال مکھی چینا، زبردست پرنٹ دے وچ ماشاءاللہ چپٹے سنڳاں دے وچ پیا۔ تے تسی اے جانور تسلی نال چیک کر سکدے ماشاءاللہ۔ اے دیکھو، کیمرہ نزدیک کر کے تہانوں جھالر پٹی چیک کرا دینے ہیں، منہ وی چیک کرا دینے ہیں۔ اے دیکھو جناب، تقریباً 9 توں 10 مہینے دی عمر ہے پئی ماشاءاللہ، تے چٹیاں اکھاں دے وچ ہے۔ اے وی ماشاءاللہ موٹیاں لتاں دے وچ جانور ہے پیا۔ تے اے دوستو، وائٹ مکھی چینا ماشاءاللہ زبردست پرنٹ دے وچ، اے تیسرے نمبر تے۔ چپٹے سنڳاں دے وچ ہے پیا ماشاءاللہ۔ لمبائیاں چیک کرو تسی تے بالکل ہی مناسب ریٹاں دے وچ، اینڈ دے وچ تہاݙا ریٹ وی شیئر کراں گے۔ لمے کن ماشاءاللہ، منہ چیک کرا وی ایہدا۔ اے دیکھو جناب، تقریباً اے وی 9-10 مہینے پیا۔ اے دیکھو جناب، ماشاءاللہ لمبائیاں والا جانور ہن پئے، تیسرے نمبر تے آ ڳیا ہے۔ تہانوں چوتھے نمبر تے جانور چیک کرینے ہیں۔ اے دیکھو جناب، اے چوتھے نمبر تے آ ڳیا ماشاءاللہ۔ مکھی چینے جانور ہن پئے تے پیور ݙندے ہوسن قربانی تے انشاءاللہ۔ جھالر پٹی تہاݙے سامݨے، اے چوتھے نمبر تے جانور ہے پیا ماشاءاللہ، سفید اکھاں دے وچ ہے تے اے دیکھو جناب، وتھا پائی ہوئے سی، تقریباً ایہدی عمر 11 مہینے۔ تے موٹی لتاں دے وچ جانور ہے پیا ماشاءاللہ۔ سینہ چیک کرو تسی ٻکرے دا، لمبائیاں چیک کرو۔ اے آ ڳیا پنجویں نمبر تے۔ دوستو، اڄ ماشاءاللہ وائٹ مکھی چینا ہے، زبردست پرنٹ دے وچ ہے پیا، ٻلی اکھ دے وچ ہے پیا۔ ماشاءاللہ کناں دی لینتھ تہاݙے سامݨے، نکوڑا فیس تہاݙے اکھاں دے سامݨے تے منہ وی چیک کرا دینے۔ اے دیکھو جناب، اے وی وتھا پا رہی ہے، تقریباً ایہدی عمر ہی 11 مہینے پئی۔ اے آ ڳیا پنجویں نمبر تے، تہانوں ہݨ آخری نمبر تے جانور چیک کرینے ہیں۔ اے دیکھو جناب، براؤن مکھی چینا، زبردست پرنٹ دے وچ ماشاءاللہ، جھالر پٹی تہاݙے سامݨے، کناں دی لینتھ تہاݙے سامݨے، لانگ لیگ، موٹی لیگ دا جانور ہے، لمبائیاں چیک کرو ماشاءاللہ۔ تے ریٹ اڄ بھائیاں واسطے بالکل ہی مناسب ہے، ریٹ تہاݙے نال ضرور شیئر کراں گے۔ دوستو، اے دیکھو جناب، کھیرا ہے پیا، تقریباً 11 مہینے دی عمر ہے پئی ماشاءاللہ۔ لمبائیاں چیک کرو تے زبردست پرنٹ دے وچ ہن پئے۔ اے دیکھو جناب، تہانوں ہݨ کٹھے جانور چیک کرینے ہیں۔ لے دوستو، تہانوں کٹھے جانور چیک کرا رہے ہیں۔ اے چھ جانور اپݨے کول موجود ہن، اے فار سیل ہن۔ تے جس میرے بھائی اے جانور کٹھے چھ دے چھ خریدݨے ہن، کوئی 30، 35 ہزار نہیں، 25.5، 25 ہزار روپے نوں اے چھ جانور۔ تے کوئی کلا کلا جانور لیسی تے پھر اوہدا ریٹ علیحدہ ہوسی۔ تے دوستو، جس میرے بھائی جانور خریدݨے، نمبر ساݙا سکرین تے چلدا پیا، تسی ساݙے نال رابطہ کر کے جانور خرید سکدے نے۔ کارگو دی سہولت پورے پاکستان دے وچ ہے۔ جیڑھے میرے بھائی جس شہر دے وچ منگاوݨا ہے، انشاءاللہ اسی کارگو کرا دیاں گے۔ تے دوستو، ویڈیو اچھی لڳے تے ویڈیو لائک اور چینل سبسکرائب کریں۔ شکریہ، اللہ حافظ۔ تے فائنل ریٹ ہی کوئی نہیں، کوئی 500، 500 ہور ہی رعایت ہو جاسی۔ اللہ حافظ۔